بله تماشا بینرین ما امن حال بازار دیرگینه ایرو لدیره که معرض کاتیا بکرن پیشانگه کاتیا بکرن بناوه پیشانگه جشن قیامته یکیتیا جن سریان به گاوه رابونه و پیامه ددن کو پرنگه سوریه نگفه که برواجیه یکیتیا آخا سوری خورد که لو ما اف دروجه لبازار دیره که اف پیشانگه بریوا دچه پیشانگه کارن دستانه دته دا گلک کارن دستا کو جالیه یکیتیا جن سریان و هاتنه چیکرن لسر دستان هاتنه چیکرن و هاتنه آماده کرن ها دوی بازاره دا بازار کو بناوی بازار جشن قیامت تیان آس کرن تی وشاندن و تینه پیشکش کرن اسمي ميريتا سمير وأنا بشتغل بأعمال يدوية وأنا مشاركة هون بالبازار اللي أقامه الاتحاد النسائي السورياني في المالكية تحت عنوان بازار عيد القيامة، ونتضمن كمان مشاركين كلياتنا تجمعنا تحت سقف واحد واللي هو الأعمال اليدوية. أعمالنا اليدوية تتضمن سواء كانت شموع أو كانت زينة الأعياد ومنها أيضا الحلويات والعنبريات. ونتشكر كتير الاتحاد النسائي السورياني على هالفعالية الحلوة اللي أقاموها اللي بلدنا يفتقر لهيك فعاليات، وبتشكر كمان قناة رونا هي على استضافتي واستضافتهم لنا في البازار. شكرا كثير لك. أنا حلا فاروق جبرو، صاحبة مشروع أجي اللي هو عبارة عن منتجات العناية بالبشرة والجسم والشعر. اليوم شاركت بالبازار اللي هو تبع الاتحاد النساء السرياني بديريك. حبيته كتير اليوم المشاركة لحتى أعرض منتجاتي لحتى يوصلوا لكل بنت ولكل إنسان لتدلع حالها ولتهتم بحالها وبجمالها. حبيته كتير اليوم البازار لأنه خلانا نوصل لأشخاص إنه ما كان يعرفونا هلا صاروا يعرفونا أكتر. بله تماشا بینر ما بازار جشن قیامت لبازار دیره که به ویرانگیه بازار کو جالیه یکیتیا جن سوریان و هاتنه لدارخستن اف روزا دوامینه لبازار دیره که بره وادچه جن سوریان جی کو تاولی و پیشنگه بونه دبیجن کو آرمان زمج و پیشنگی او کو ام کار جنا کتکار جهان را به دراغاندن کو جن نه تنه به کار مال و سینوردار دمینه لی برو وجود کار هر تشتی بکه گلک کار دستانی کو جالی جنان و هاتن آماده کردن ایرو دوی پیشنگه ده ده پیشکش کردن پیشنگه جی راستیش روزا دوامینه ده روزا دسپیک بو ایرو روزا داویه لبازار دیرگی لپارک آرین پیشنگه ها جشن قیامت بره وادشه